تحبوها، شو خليتوا حتى لما قطعتوها. سياسة معكوكة سانها كذاب، فرقة الأحباب ورفعت البشباب. تقولوا ضريتونا كملونا ولاد الكلب، امنيتي نشوف رئيس ولا مسؤول عندك قلب. ما تخافوش من ربي شوف انا تخافوا من الحرب. كملتوا لي جيلي حرام عليكم 6 سنين حرب. خربتوا لنا بلادنا وذبحتوا لنا ولادنا، بكتوا امهاتنا يلي جانا منكم ساتنا، مستقبلنا فاتنا يا كلاب ضيعتونا. بعتوا الوطن بعتوا شرفكم حتى احنا بعتونا. كلام الحق بنقوله مانيش خايف منكم، حتى كانت تقتلوني ربي فوقكم واحلى منكم. زي هنا زي اللي غادي نفس ال système عصابة كمشان مصطفى كلاب حكمونا بقانون الغابة. الناس الطيبة تتراعش خلاص الشعب داش. انتم جبتوا الاستعمار جبتوا لنا الدواعش. كرسي الرئيس قطع الكرسي. دول اللي بنقولها كنت من راسي منحاها، لكن جد صفار خلاص ما عادش فيها. ناس ماتوا ناس تهجروا، احنا قريب نتفجروا، نرجو في الخير كم بيجي وبيه نتبشروا. الوضع اللي فيه في صنف قوي منا دخت، حتى الضي ما عندناش فيه بخت. عاود مش تو تجي لي حبيبها الدقة هذه شوية ثانية يا علاوة تو نجيبها. يا لسن اسكت ما تسكتنيش، خلي في خاطري نقوله. بتقول ما تجيش ديما نكد مش معقولة، ما تلومنيش افهمني والخيلولة. يا دقة ما تجريش واحدة واحدة تو نحكولة. خود اللب وصولة الواقع اللي عايشينه، كيف تبيني نقيمها وهي طايحة بينا. وقت خيمة تعرفش الباهي وينه، حشاكم رسمي زي الكلاب في بعض بدينا. العالم مضحك علينا اقعدنا فحشايم، عشقتوا الدم والغنايم. قاعد نايم نشبح في حال بلادنا، اللي قاعد يصير من عنادنا راه ما فاتنا. ما عادش حد يخاف مشاكل تيكا طاف، احشونا في بعض سامحوني طلعنا خفاف. نفس الديسكة تدور فلان خطفوه غيرها مات، ما عادش تفهم شي هالبالوك وإشاعات. نفرش كل شي على الطاولة نعطيك الزبدة كلها، كل مرة بموضوع شعب هو اللي واكلها. يسرها دم كنت بتشوف بلادك هانية، ما تغرك سلطة راه الدنيا هذه فانية. انا في حياتك وفي حالك خليك، لا هذا لا هذا راه ما حد ينفع بيك. خود اللي بكيك باش تعرف كيف تتعامل، فوته يلي يجيك يحشي فيك وفيك يجامل. تعال يقتل ليبي العالم يتفرج. ليبيا بلاد الكوميديا مسؤولها مورج، مش معسكر تدرب شهادة السفاح تخرج. خذ السلاح واقتل خوك يا السراج تسرج. مناصب على الفاضي مجرم قاعد قاضي، مش واجعني الشعب راضي اللي واجعتني بلادي. انا مواطن عادي نحب بلادي، الود الفطنة وطن مش انا انت، الوطن انا وانت. عنصرية ضرتنا شرقاوي وغرباوي، احترنا وشتتتنا كرهنا بعضنا من الدواوي. كل مسؤول بشرعية كل كلب بميليشية، صح نشوفه في هلبة الناس بس ما نشوفش في انسانية. تستنوهاش تتغير تغيروا انتوا صفوا النية. رب واحد قلب واحد يد وحدة عسكرية. طرابلس بنغازي مصراتة تتحرر فحشية. ليبيين وليبيا وحدة لا شرقية لا غربية. منيق بلادنا غنانا بلادنا وولادنا، يكفينا الظلم سادنا. يكفي حرب، يكفي رصاص، يكفي كلاشنات. اخلاص الكلمات. ما عادش نبو نعاودو اللي فات. لك هلبة وإشاعات، خليك هلبة وإشاعات. سيب كول ووكل علي ربي يحشيلي بالله يتوكل. ما تجيش من العبد تجيك من اللي خالقك. دقيقة بس انت وربي يحفلك حل مشاكلك راحت الجد. من نزلها سراج راه كانت شمعة واضحة ظلمة وطفت. علاش سيرجو بتنزل في النت؟ من نزلها خرطة خطفت جد. جد برادر بروي فري بنزلها. لا ينزل واقوى معاه، واقوى معاه، اقوى من يا سيرجو؟ معاه واقوى الدراري كاملين، اقوى كلهم اي واحد اي MC تحت شعار clockwise واي MC من الناس اللي تفهم فينا نحبوهم. واقوى علاوه بطانه، واقوى ما، واقوى اسلام، واقوى جهه ثانيه، اقوى بنغازي، واقوى قطعاني، وما تحته وما فوقه. وايش بد عليه؟ لا واقوى علاوه، واقوى حامد، واقوى تريبولي وبنغازي ومصراته وليبيا كلها. واحلى مسا على الحبايب.